هڪ دفعا چئي آ ڪام ڪاج ڪنهن جو منصوبو ڪيئن منصوبو هي ڏسو توهان ايف I R هن معصوم جي مٿو هيڏي آ جان صاحب سان ڪرائي هي ڏسو توهان جو ڀائٽيو آ جام ياسر خان سائين هي توهان جو ڀائٽيو آ ٻيو ڪونهي توهان ڏسو نه اسان ته انصاف ڏيو ڀٽي جو نعرو اهو آ جو غريبن کي ماني روٽي ۽ معصومن جي مٿو ايف I R سائين شهيد راڻي جو اهو جيڪو آ اهو سائين شهيد راڻي توهان جو منصوبو آ ڇڏو بابا توهان ڌڪا پيا ڪريو مظلوم جي مٿو ايف I R هي جان صاحب جي وڃ جان صاحب جي وڃ وڃ جان صاحب جي ته مان سان ڇو ايڏو ظلم ڪيو آ مان سان ڇو ظلم وڃي پيو هتي وڃي مان سان ظلم ڇو ڪيو ٿي وڃي ٿو ڇڏ ڏي دڪان ڏي جان صاحب جي وڃ جان صاحب جي ڇو اسان سان ظلم ڪيو اٿس ڇڏيس تون پوئتي ٿي جان صاحب ۾ ڳالهائي نه وڃ جان صاحب جي تون پوئتي ٿي ڇوڪر کي ماري نه جاء جان صاحب جي وڃ هوڏي اسان سان ايڏو ظلم ٿيو آ ايڏو قهر ٿيو آ معصوم گاڏي جڳو پي رهيس گاڏي جڳو پي رهيس گاڏي جڳو اڳو پي رهيس گاڏي جي گاڏي جڳو وڃ گاڏي جڳو وڃ پوئتي ٿي تون گاڏي جڳو بيمار گاڏي جڳو ايڏو ظلم اٿو ايڏو ناچيز تون ڇو ڇڏ معصوم ٻار جي مٿو ظلم ڪيو اٿس اڳو گاڏي ٽڪي اسان سان ظلم آ ڇڏ تون بيهو هيڏي ساري ناجائزي اسان سان ظلم آ اسان سان ڇو با گن ائين نه ڪر گن ائين نه ڪر ڇوڪرو ڪڍ ٿو با ڇوڪرو ڪڍ آهي هيڏو سارو ظلم آ اسان سان نمائندو ڀڄي ويو.